انہاں نوں اڄ اندروں کڈھے، اے سکون فرما رہیاں ہن۔ انہاں نوں اڄے مسا وغیرہ کچھ نہیں پایا مچھرا شام ٹائم۔ تاں اے سویرے سویرے وت انہاں نوں بعد وچ تھوڑا لیٹ کر کے گھتیندے ہاں۔ اے وت اندروں نکلدیاں ہن تے انہاں نوں بھکھ لڳی ہوندی ہے، تے وت ٹھڈ ہوندی ہے۔ اے وت کو اگر ٻچہ کچہ پئی ہووے، او اسوں دیاں ٹوٹیاں شوٹیاں سرمی دیاں، تاں او وی کھا ویندیاں ہن۔ تے جیڑھا کو تلے داݨا شاݨا بچ ویندا ہے تاں او وی کھا ویندیاں ہن۔ تاں اس توں بعد وت جناب اے صاف کر کے تے وت بقایا انہاں نوں چارہ وغیرہ پا ݙیساں، مسا شسا۔ اڄ مسا انہاں نوں جناب ترائے مسے مکس کر کے پیندے پیاں، چݨا، مونگی تے گوارا۔ تھوڑا جیہاں چݨے دا پیساں حسب ذائقہ، تے بقایا گوارا تے مونگی انشاءاللہ انہاں نوں مکس کر کے پیندے آں۔ کافی ݙیہاڑاں بعد ماشاءاللہ اڄ گھاہ وی مینوں کپݨا پو ڳئے۔ اے ہݨ کپ گھدم، ݙو کیارے پروں رہ ڳئن کپݨ آلے۔ اے بقایا سارا مک ڳئے۔ پچھوں ہݨ ماشاءاللہ وت صحیح زبردست لوسݨ پھٹا آندے۔ اے جیڑھا ہے نا، اے اسوں ہے تے اتھے گھر کول وی تھوڑا جیہاں ہے، جیڑھا تساں ویڈیو دے وچ ݙیہدے رہندے ہوسو، او وی ماشاءاللہ اپݨیاں بھیݙاں ٻکریاں دا ایدے وچ جودرا ہے تے اسوں ہے تے سرمی ہے۔ او پرے جیڑھا پئے تاں او ہے اپݨا رایا کاشت کیتا ہویا، جیڑھے دے وچ تیل بݨیسوں جانوراں واسطے، گرمیاں واسطے، تے ݙوجھے نمبر دے اتے جیڑھی او کھل کڈھویسوں نا، کھل بݨویسوں، او کھل وی گرمیاں دے وچ اور قربانی آلے جانور نوں وی اسے دا پاݨی پلویسوں تے ݙوجھے جانوراں نوں گرمی واسطے پاݨی بندہ پلویندا ہے تے کھل جناب کھویندا وی ہے جانور نوں۔ اے ماشاءاللہ ہݨ گھاہ کپ گھدا ہے۔ مارکا کافی عرصے بعد انہاں نوں اڄ کڈھے تھوڑا جیہاں ورزش واسطے، ہلکی پھلکی گریزنگ ہی کر گھنسن تے تھوڑی ورزش وی ہو ویسی۔ چارہ شارہ تاں نہیں ہے، اے چیک کر گھنو، لیکن تھوڑا جیہاں انہاں بھائی ڈھک گھنسن نا، تھوڑی ورزش ہو ویسی۔ اپݨے جانور ڳئے ودن ادے چرݨ، تے ہݨ انہاں دی تساں سپیڈ چیک کرݨی آوݨ دی۔ آئیاں ماشاءاللہ آئیاں، چیک کرو، ٻچے اڄے اتھائیں ودن تے اے ڳئیاں۔ شاباش، شاباش، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم ٹو آل سنگت، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کریندے ہاں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن، سارے بھراواں دا مال، جانور وغیرہ ہر شے ٹھیک ٹھاک ہوسی تے تہاݙیاں دعاواں دے نال الحمدللہ میں وی ٹھیک ہاں، میݙے جانور وی ماشاءاللہ ٹھیک ہن۔ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل فخر دیہات۔ اڄ مارکا سویرے سویرے انہاں نوں پائے ہن ترائے مسے، چݨا، مونگی تے گوارا مکس کر کے۔ او انہاں ماشاءاللہ کھا گھدا ہئی۔ تے ہݨ میں ظہر دی نماز پڑھی ہے تے گھاہ کپ کے آندا ہے۔ او کتے رکھے تے انہاں نوں پایا کونی۔ کیوں نہیں پایا؟ کہ اڄ جیڑھا نا گھر دے وچ جیڑھیاں نماں کھلوتیاں ہن نا، اڄ تھوڑی جی نم چھانگی ہے تے میں آکھیا انہاں نوں نم اڄ پا چھوڑاں۔ اے ہݨ بکھیاں کھلوتیاں ہن، حالانکہ ٻکری گزارا کر گھندی ہے، نم تھوڑا کھا گھندی ہے تے بھیݙ اتنا شوق نال نم دے نہیں کھاندی، نم دے درخت نوں۔ دریک شوق نال کھاندی ہے، بکین کھاندی ہے تے سب توں زیادہ جیڑھا شوق نال بھیݙ دا جانور درخت کھاندا ہے تاں او ہے شرینہہ۔ سردیاں دے وچ ٻہوں زبردست چیز ہے شرینہہ۔ تے اس توں علاوہ توت وی کھاندے، لیکن اس ٹائم توت دے اتے پتر نہیں ہوندا۔ تے دریک وی بڑا شوق نال کھاندیاں دریک بکین۔ تے انہاں نوں نا اڄ تھوڑی جی نم پا چھوڑی ہے، کڑوی ذرا زیادہ ہوندی ہے، ملاش واسطے اچھی چیز ہے۔ ݙوجھے نمبر دے اتے سارے ݙیہاڑے گھر دے وچ چھاں ہوندی ہئی، تو تھوڑی تھوڑی ٹکیندے رہساں، دو فائدے تھی ویسن، کجھ اے کھا گھدا کریسن تے کجھ جناب لکڑیاں بݨ پوسن۔ اچھا مارکا، اڄ دا مین تے زبردست جیہاں جیڑھا ٹاپک گھن کے آیا نا، ٹاپک ہے اڄ جناب جیڑھا ٻکری نوں تھی ویندا ہے اے ہوانے دے اتے۔ او راتی ہک بھائی نال میݙی ڳالھ تھی ہے، احمد بھائی ہے، ضلع اٹک دا تے سعودی رہندا ہے نا۔ او اپݨی زبان دے وچ اساں ہوانا سݙیندے ہاں، چݙا وی سݙیندے ہاں تے او کھیری سݙیندے ہن۔ تے چلو اے وی جیڑھے اس علاقے دے بندہ جنوں سمجھ نہیں آندی تے چلو اے ہی تھوڑا جیہاں نالج ودھ ڳیا کہ اس علاقے دے وچ کھیری سݙا ویندا ہے۔ تے او جناب کھیری دے اتے نا ایݙی ساری روڑی بݨدی ہے، اودا ناں ہوندا ہے ہنجیر۔ اے ٻکریاں نوں زیادہ تر بݨدی ہے، بݨدی ہے ہر جانور نوں، مجھ نوں وی تھیندی ہے، ڳاں نوں وی تھیندی ہے، بھیݙاں ٻکریاں نوں وی تھیندی ہے۔ کہیں دے اتھے کن دے نال اتھے ڳاٹے دے اتے وی تھی ویندی ہے، اتھے تھی ویندی ہے۔ تے ہوانے دے اتے وی زیادہ تر تھی ویندی ہے۔ تے ہوانے والے جیڑھا ٻکریاں والے شوقین ہن، انہاں نوں زیادہ خطرے دے وچ آندے ہن۔ اڄ جناب اس دے اتے ویڈیو ہک بندے بݨائی، اس جناب سمجھایا۔ او بندہ ہے بہاول نگر والے پاسے دا، ناں دے اتے پابندی ہے، میں نہ اودا ناں ݙس سڳدا۔ کافی ݙیہاڑے میݙی ویڈیو دے اتے ہک بندے جناب اس دی تلے کمنٹس we ݙتا ہئی، بھئی او بندہ نا بڑیاں زبردست ٹوٹکے سمجھیندا ہے۔ تاں اڄ جناب اسے دے اتے تھوڑا جیہاں روشنائی پیسوں، بھئی او کیجیاں ٹوٹکا سمجھیندا ہے، اچھا کریندا پئے یا برا کریندا پئے۔ اچھا، وچوں ہک ڳالھ ہور لبھ پئی ہے، او فہیم ہے کہ وسیم ناں دا ہک ساݙا ویور ہے ماشاءاللہ، او وی ٻاہر رہندا ہے۔ تے انہاں شوق کیتا ہے کݙاہیں تقریباً ڈی I Khan دے ایریے دے وچ نا، کݙاہیں اوہدا علاقے دے وچ گھر ہے، اوہدی زبان توں لڳدا ہے کہ ہوسے آسے پاسے گاؤں دا۔ او جناب، او ساݙی سرائیکی زبان دے وچ تھوڑا جیہاں الفاظاں دی سمجھ نہیں آندی، میݙی تھوڑی جیہی کہیں ہور نوں نہ آسی، انہاں دی مینوں نہ آسی، تھوڑے جیہاں انہاں عین غین دا فرق ہوندا ہے۔ او جناب، او راتی میݙے کول پچھدا پیا ہئی بھئی جانوراں ککر کھادا ہے، ٻکریاں، تے او جناب ہݨ ڈٹھیاں پئیاں نا، انہاں نوں ککر لڳ ڳیا ہے۔ اچھا، ککر لڳݨ دا 2 معنی بݨدے نے۔ پہلا معنی تے اے بݨدا ہے کہ ہک جانور نوں کوئی چیز گھتیندے آں تاں اونوں اپھارا کر ویندا ہے، او ہوا کر ویندا ہے۔ اپھارا وی آہدے آں، ہوا وی آہدے آں، ہوا کر ویندے آں۔ تے کوئی جناب آہدے نے بھئی سویرے سویرے کوئی جانور نوں سردیاں دے وچ جناب، خاص کر یا ساوݨ دے موسم دے وچ تریڑا ہویا گھاہ جس ٹائم کھاندے نا تے انہاں دے سویرے سویرے ہاں نوں لڳ ویندا ہے۔ اچھا، اے وی اس نوں انجیار آہدے نے، اوہدے نال وی جانور انجیار نا شودا بڑا برا حال تھی ویندا ہے۔ اچھا، او خیر اس کول میں وضاحت کیتی تے اس آکھیا بھائی اساں سویرے لے ککر گھتے ہن، او تریڑ والا ککر آہی تے او اوندے ہاں نوں لڳ ڳیا۔ تے کݙاں کہیں بھائی نال ایسا مسئلہ بݨدا ہے تے اوہدا زبردست جیہاں علاج ہے۔ جناب، اوہدا قہوہ بݨواوݨا ہے، قہوے دے وچ کے شے گھتݨی ہے، ہک چاہ آلی پتی گھتݨی ہے، ݙوجھے نمبر تے اوہدے وچ ڳڑ گھتݨا ہے، تے تریجھے نمبر تے اوہدے وچ دال چینی گھتݨی ہے، تے اوہدے وچ پنیر گھت ݙیو تاں ٹھیک ہے، نہ گھتو تاں ٹھیک ہے۔ بعد ایہا کجھ ہی قہوہ اونوں بݨا کے تے اس نوں پلا ݙیو تے انشاءاللہ اوہدا جیڑھا ہاں نوں لڳا ہویا ہوسی پٹھا تاں او اتر ویسی، جانور تہاݙا ٹھیک تھی ویسی۔ اچھا، مین ٹاپک والے پاسے مارک آہدے آں۔ میانوالی دا ساݙا ہک دوست ہے، او ساݙی ویڈیو پکی ݙیہدا رہندا ہے، ساݙا ویور ہے، اللہ اونوں خوش رکھے تے اللہ کرے اس دی او ٻکری وی ٹھیک تھی ڳئی ہووے۔ اس دی ٻکری دے جناب ہوانے دے وچ آہی ہنجیر، او جناب پکدی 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 پک ڳئی ہے تے اے کوئی ݙیہاڑاں بعد نہ بعد پھٹݨ دے اتے آ وڑدی ہے۔ اچھا، اس جناب مینوں میسج کیتا بھئی لالا انج انج مسئلہ ہے، لیکن او جیلے اپݨا ٹوٹکا کر کھلوتا ہے، تو اس تاں مینوں ݙسا ہے۔ اس جناب او پھٹی ہے تے او پھٹی ہے تے پھٹا کے تے اس توں بعد اس وچوں گند شند کڈھ گھدا ہے۔ جیلے گند شند اونوں صاف کر گھدس نا تو اس وچ نمک بھر ݙتا ہے۔ اوئے ہوئے ہوئے، جیلے اس مینوں ݙسا ہے نا بھئی میں زخم دے وچ نمک بھر ݙتا ہے، مینوں اتنا افسوس تھئے کہ بے تحاشا۔ اللہ ہدایت ݙیوے، جیڑھا پچھوں راہ لیندا پئے تے جیڑھا اونوں ݙسیندا پیا ہئی۔ اس شودے دا کوئی نہ قصور۔ نیو فارمر، میری ویڈیو اسے وجہ توں معلوماتی ہوندی ہے یار، نیو فارمر تے انہاں جانور بے زبان دے نال یار جیڑھا نا دھوکا نہ تھیوے۔ یار تساں او جیڑھا اونوں سمجھیندا پئے کمبوہ صاحب ہے، کمبوہ صاحب تساں انج تھوڑا جیہاں اتھے نو مارو، زخم کرو، اس زخم دے اتے تھوڑا جیہاں نمک سٹو، وت تساں برداشت کرو، وت تہاݙی اساں ݙیکھاں اصیلت، تے وت تینوں پتہ لڳے بھئی کہیں جانور دے زخم دے اتے نمک نہیں سٹیندا۔ اچھا مارکا، اے کہیں ہور بھرا دے نال وی ایسا مسئلہ ہووے تاں خدارا میݙی منت ہے کہ ایسا کم نہ کرائے پئے، جانور دے زخم دے اتے نمک نہیں سٹݨا۔ او بے زبان جانور ہے، اگر اس دی زبان ہوندی تے تساں نمک سٹیندے آؤ تاں او پتہ نہیں کیڑھے الفاظ دے نال تہانوں مخاطب تھی کے تے تہانوں دعائیں ݙیوے ہا تے تساں سݨو ہا۔ تے ہک بندہ جو برا کم آپ توں کریندا پئیں، چلو تیݙا نالج ہی اوہدے نال تینوں شفا وی ملدی پئی، شفا تاں اللہ ݙیندا ہے نا، ککھ دی پوڑی تلے شفا ہوندی ہے۔ تے ݙیندا پئے، توں برا کم جو کریندا پئیں، توں ݙوجھاں نوں تاں اس دی دعوت نہ ݙے نا، ݙوجھاں کول تاں برا کم نہ کروا۔ تینوں جو اللہ لا ہی برے کم تے ݙتے، تیݙی عادت ہی برے کماں دی آہی، تیں کرݨے ہی برے کم ہن، تو خدا دا بندہ توں ݙوجھاں نوں کیوں لیندا پئیں؟ اچھا جناب، ہݨ آندے پئے آں ٹاپک والے پاسے۔ مین جیڑھا اس دا اصل علاج کرݨا ہے۔ ہنجیر تھی ڳئی ہے، تساں ہنجیر نوں چھوڑ ݙیو، او ودھی راہوے۔ آخر اس ہک ݙیہاڑے پکݨا ہے، اوہدے نال کوئی ایݙا وݙا خطرہ کونی۔ اس پکݨا ہے، اس ہک جا توں منہ بݨیسی، او پھٹ ویسی۔ جس ٹائم او پھٹسی، اونوں تساں کرݨا ہے صاف۔ ٹھیک ہے، اے جیڑھے اڳلے میں الفاظ ݙسیندا پیاں، اے صرف وہمی بنداں واسطے ہن، جیڑھے بندے وہم کریندے پئے بھائی، اوہدے وچ نا خول چنڳا بݨ ویندا ہے، اوہدا کجا وچ ٻاہر کڈھو نا، تے جیویں بنٹا ہوندا ہے، بنٹے توں وی زیادہ جناب اوہدے وچ خول بݨ ویندا ہے۔ اچھا، تاں او وہمی بنداں واسطے علاج ہے، چاہے ڳبھݨ ہے، چاہے پھنڈر ہے، جیڑھے رنگ دے وچ ہے، ایہدا اے علاج کرݨا ہے وہمی بنداں دا۔ تساں جناب او ہوانے دے وچ ہے، گردن دے وچ ہے، جتھے وی ہے، تاں تساں اگر جانور ہے تہاݙا سکا، یعنی کہ ڳبھݨ وغیرہ نہیں ہے، تاں تساں اس نوں جناب ٻکری نوں 3 توں 4 سی سی تک آیومیک، کوئی جلد آیا انجیکشن، کوئی وی جلد آلا ہووے، کہیں فارمولے دے وچ ہووے، تساں اس نوں لا سکدے ہو۔ ڳبھݨ ہے تاں وت اس نوں لاوݨا ہے صرف 2 سی سی، 2 سی سی نال کجھ وی نہیں تھیندا، لاوݨا خاص کر شام ٹائم ہے۔ اچھا، جیڑھے ہے ہوانے دے وچ، ہوانے دے وچوں جناب تساں اوہدا گند گھندے ہو ٻاہر کڈھ، ہوانے دے اتوں مڈھ دے وچوں جناب تساں وچ سوئی پڑاوݨی ہے، سوئی پڑا کے اتھے تساں انجیکشن لا ݙیوݨا ہے۔ ہفتے دے وچے وچے تہاݙے اتھے زخم وی سک ویسی تے او خول وی بھرا ویسی۔ ہݨ آ وڑدے آں وہم آلے بندہ نہیں بھئی یار، او جاہ دے اتے خول بݨ ویسی تے متاں اللہ نہ کرے بھئی کیڑے پے ونڄن۔ اچھا، کیڑے پے ونڄݨ دا تہانوں اگر ٻہوں زیادہ خطرہ ہے نا، تاں اوہا آیو میک تھوڑی جہیں تساں جناب ہک ادھی سی سی سرنج دے وچ بھرو، اسے سوراخ دے اتے رکھ کے تے اونوں دبا ݙیو۔ اچھا، او اندر آیو میک وڑ ویسی، اتھے کوئی کیڑا وغیرہ نہ پوسی۔ وت وی تہاݙا یعنی کہ ختم نہیں پیا تھیندا وہم، تساں جناب، تساں پیسے لاوݨ دے اتے زیادہ ہی خوش ہو، تاں تساں جناب 40 لکھا پینسلین انجیکشن گھن گھنݨا ہے۔ او اتنی ساری بوتل ہوندی ہے، 30، 40 روپے، 50 روپے دی آندی ہے۔ کافی ݙیہاڑے تھی ڳئے میں گھدی کونی، شاید اس توں ہݨ مہانگی وی ہووے تاں۔ او جناب تساں گھن گھنݨا ہے، او تساں اوہدے وچ اوہا پاؤڈر بھر چھوڑنا ہے۔ سمجھ آئی؟ اوہدے وچ پاؤڈر بھر چھوڑیسو، کم اوہدا انجیکشن کرݨا ہے۔ ٹھیک ہے، تہاݙا وہم ختم تھی ویسی تے انشاءاللہ اونوں اللہ دی ذات شفا ݙیسی چا، او بالکل ٹھیک تھی ویسی۔ تے جتنے نیو فارمر ہن یا جتنے وی ساݙے ݙیکھݨ والے بھرا ہن، تاں کوشش تاں کرائے کہ میں غریب دی ویڈیو اگر اس کمبوہ صاحب تک پہنچ ونڄے آ نا، تاں کمبوہ صاحب ایندے اتے چلو آپ تاں جیڑھا ظلم کریندا پیا آئی جانور دے نال، تے چلو کہیں ہور دا تاں فائدہ تھی ونڄے آ، تے کہیں ہور نوں وت او ایسا ٹوٹکا نہ ݙسیا۔